ہاں۔ آر نہیں ہوندے، پار نہیں ہوندے۔ ہاں۔ اے واہ، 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 واہ۔ مارو، مجھے مارو، مارو، مجھے مارو، مارو۔ چھوڑ یار، میں آہدا۔ اچھا، پہلے ہتھ رکھدا، آکھ، ولا، ولا، ولا آکھ، میں دروہی، قرآن دی دروہی، استاد، ولا آکھ۔ چھوڑ یار۔ ہک دفعہ پورا، پورا۔ نہ، ایویں ہوندا یار، ݙیکھ۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ ودے فٹ ہے؟ سنگت، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ڈھول سرائیکی ولاگ۔ سب توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر تے ویڈیو کوں مکمل ݙیکھسو۔ اڄ ݙیہدے پئے نویں جاہ تے ڳئے کھڑے ہیں۔ پمپ تے ارباب ہے، ارباب دے پچھلے پاسے نویں پارک ڳئے کھڑے ہیں۔ تو اتھوں دا میں کہ ماحول چیک کروائی ونڄاں۔ اتھاں کر ساݙی کوئی ویڈیو کائنی، پہلے تاں ݙٹھا ہوسی۔ باقی دوست عقیل ٹک ٹاک سٹار ݙٹھا ہوسی تساں۔ میں تہاکوں اڄ ہوں کوں ملویندا وی ہاں، تہاکوں ݙوہڑے وی اوندے کنے سݨدے ہیں۔ جیڑھے دوست کوں ݙوہڑے پسند آون، کمنٹس میکوں ݙسائے۔ میں بیک کیمرے نال اوندے تہاݙے کنے ݙوہڑے سݨداں، تہاکوں ولا سݨوینداں، ݙوہڑے ݙیکھیسو ولا۔ سنگت ݙیہدے پئے اتھوں دا ماحول، اے تاں وی آئی پی ماحول بݨیا پیا، اے کھجیاں ݙیکھو۔ باقی عقیل بھائی ودن، تہاکوں میں انہیں اڄ ݙوہڑے سݨوینداں۔ عقیل بھائی، اڄ سنگت کوں ݙوہڑے سݨواؤ، ݙیہدے پئے وے۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ تہاݙی زندگی دی خیر ہووے۔ سنگت شاد تے آباد رہو۔ محبتاں چیک کریندے پئے سنگت، اے ارباب پمپ ہے۔ جیڑھا نا ساݙے ڈی جی خان دی شان ہے، الحمدللہ۔ جیڑھا نا بہت ہی پیارا اور اچھا پمپ ہے۔ اتھاں آؤ، محبتاں ونڈو، ویڈیو بݨاؤ، سنگت کوں ماحول ݙکھا، ذرا چیک کروا ݙیکھ۔ ماشاءاللہ، اے بالکل ہی جیڑھا نا آؤٹ آف کنٹری والی پلیس لڳدی پئی ہے۔ تساں ݙیکھ گھنو، کیونکہ اے دبئی، سعودی، قطر، بحرین، پیرس، ایں قسم دی پارک ہے۔ ماشاءاللہ بہت ہی اچھا ماحول ہے، یقین کرو اتھاں جیڑھا نا پر امن سکون آندے بندہ اتھاں آوے اگر تاں۔ باقی تہاݙیاں محبتاں ہوون، تہاݙی زندگی دی خیر ہووے، اساں وی انجوائے کریندے ودے ہیں۔ بھائی کوں سپورٹ کریسو، محبتاں ݙیسو، اللہ تہاکوں سلامت رکھے۔ دوستاں دی نظر ݙوہڑا، ݙوہڑا آکھسوں کہ ساہ سنگت دی تاݨ تے ٹردا ہے، سب دشمن تے ہمدرد آہدن۔ ہنج اپݨا پردہ ہوندی ہے، کم ظرفیں کوں بے پرد آہدن۔ ݙکھ مار گھتیندا ہے مویاں دا، بندے خود کوں ایویں مرد آہدن۔ تیݙے بعد اے سوجھلا تھئے وارث، کیکوں ݙکھ آہدن، کیکوں درد آہدن۔ تہاݙی زندگی دی خیر ہووے سنگت، سنگت نال بہاراں ونڄن، محبتاں ونڈیا کرو۔ سنگت ہلکی چنڳی ہوندی ہے پئی، لیکن سنگت کوں جیڑھا نا پروٹوکول ݙیوݨا پوندے کہ مولا علی دا قول ہے، تہاکوں پتہ ہے جیڑھا نا چنڳے بندے نال ہر بندہ گزار سڳدے، کیونکہ او چنڳا ہوندے، اوندے کنے جوفہ ہوندے کہ اے کشے ساکوں ݙے گھتیسی یا ایندے کنے فلانی شے گھن گھنسوں یا کہیں ویلے ادھار منگ گھنسوں۔ کیونکہ ہلکے بندے کنے مقصد مراد اے ہے کہ کہیں غریب بندے نال، غریب بندے کنے کوئی جوفہ کائنی ہوندا، اونکوں پتہ ہے کہ اے بندہ ساکوں کشے نہیں ݙے سڳدا۔ کشے نہیں ݙیندا۔ کہ ایندے کنے صرف محبتاں ہن، لیکن تہاݙے کنے گزارش ہے کہ غریب ہی دوست ہوندن، امیر ہی دوست ہوندن۔ جی، جی۔ محبتاں برقرار اور برابر رکھیا کرو، کیونکہ غریب دوست ہے جیڑھا ایسے ٹائم دے اتے کم آندے جتھاں امیر دی ضرورت ہوندی ہے، او نہیں آندا، لیکن او غریب آیا کھڑا ہوندے۔ لہذا تہاݙے کنے ریکویسٹ ہے کہ غریب بندے دی سپورٹ کیتی کرو، غریب دوست کوں دوست سمجھا کرو۔ تہاݙی زندگی دی خیر ہووے، باقی محبتاں ݙیسو، لو you تھی ڳیا۔ اوکے۔ گھن لگا۔ ٹھیک ہے۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں تہاݙا پیارا بھائی ماجد خان ڈی جی کے۔ تے اڄ اے شودا آیا کھڑے، میݙے آہدے میکوں فالوور ذرا ودھوا ݙے، خدا تیݙے فالوور چوکھے ہن۔ میݙے فالوور ذرا 2.5 لکھ۔ کیوں، خیر ہے نا؟ میݙے 6000 ہن خدا۔ ہݨ تاں چنڳا کوئی بݨا چھوڑ، جیڑھا تاں گڈا ہاں۔ جیڑھا چنڳا چنڳا ہو۔ ٹھیک ہے خدا؟ تیرا ناں آکھ نا۔ ہاں، ماجد خان ڈی جی کے لکھو جی، یا ماجد آکھو چا سکھݨا بس، اساں سادے سادے۔ ݙسیاں دا۔ ماجد بھائی توجہ کریسیں۔ واہ۔ پیت دا پندھ ہے اوکھا لڳدے۔ واہ واہ۔ ݙکھ ہݨ دل کوں چوکھا لڳدے۔ ہائے ہائے۔ وارث پیار دی ڳالھ کوئی کرے، قسم خدا دی دھوکا لڳدے۔ دھوکا لڳدے، جی میں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ہاں، آر نہیں ہوندے، پار نہیں ہوندے۔ ہاں۔ اے واہ واہ، واہ واہ۔ کیا ہے بھائی؟ میں جد پہلے آکھے نا کہ جیڑھا جوانی آکھݨ ݙے میکوں پورا۔ چھوڑ یار، میں آہدا۔ اچھا، پہلے ہتھ رکھدا، آکھ، ولا، ولا، ولا آکھ، میں دروہی، قرآن دی دروہی، استاد، ولا آکھ۔ چھوڑ یار۔ ہک دفعہ پورا، پورا۔ نہ، ایویں ہوندا یار، ݙیکھ۔ بھیا توجہ کریسیں۔ پیت دا پندھ ہے اوکھا لڳدے۔ واہ واہ۔ ݙکھ ہݨ دل کوں چوکھا لڳدے۔ وارث پیار دی ڳالھ کوئی کرے، قسم خدا دی دھوکا لڳدے۔ یہ نال کھڑے ہو۔ کھڑو جناب۔ کھڑو یار، کیا ہے تو بڑا نہ بڑا، شرم کرنے کو۔ طبیعت ٹھیک ہے، مزاج ٹھیک ہے؟ کتھوں آئے ہو؟ ماشاءاللہ۔